او جی، اس ٹائم جیہڑا نا جی پکوڑے سموسے بنی رہے جی، ماشاءاللہ چیک کرو جی، کیا بات ہے۔ السلام علیکم لالا، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت، صحت کیسی ہے؟ یہ کہڑا بازار ہے؟ اسلام گڑھ ہے جی، پرانا بازار۔ ٹھیک ہے جی، ماشاءاللہ جی، پرانا گھر ہے جی۔ کتنا ٹائم ہوئی گیا اسی بنتے ہو؟ فیملی، ایک گلیاں تک سے نے، ایک پرانا گھر جو ہے، پرانیاں ساریاں گلیاں جیہڑیاں گھر جو ہے، اس گلی اساں آئے آں، اس گلی چ جیہڑا نا باہر نکلی نا بندہ۔ اے تکو جی پرانیاں عمارتاں، پرانا بازار، اسلام گڑھ نا، کارگڑھ نا۔ اے تکو۔ اے تکو۔ پرانا کارگڑھ۔ تکو اس ویلے نے گانڈے پے وے۔ جی، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم یوٹیوب فیملی، امید کرنا کہ سارے بھین بھرا ٹھیک ٹھاک ہوسو۔ اللہ تعالیٰ نے ایمان دوستاں نا میزبان غلام سواد سن حلمی حاضر ہے جی، اج نویں ویڈیو کنے۔ جی ناظرین، اج جمعرات، تساں پتہ جمعرات نی ماڑی جیہڑی ویڈیو نی سپیشل ہونی ہے۔ تے کل جی جمعہ انشاءاللہ، تمام اہل مسلمان، تمام یوٹیوب فیملی کی جمعہ مبارک ہوئے۔ تے میں سوچا کہ ویڈیو اسی شروع کرنے آں، ولاگ شروع کری کنے آں۔ تے اج جلے جی اسلام گڑھ، اسلام گڑھ نی ویڈیو بناساں انشاءاللہ، سپیشل ویڈیو سی انشاءاللہ، اپنے بھین بھراواں سناں عوام کیا کچھ کری رہی ہے۔ آئی ہوپ آنی ویڈیو کافی پسند آسی ہے، تے پسند لائک کرنا، کمنٹ کرنا، تے چینل میں ضرور سبسکرائب کرسو۔ باقی خوبصورت موسم ہے، میٹھی میٹھی دھوپ ہے، ٹھنڈی ٹھنڈی ہوا چلی رہی ہے۔ تے موسم ہن ہوئی گئی تھوڑی گرمی، تے ہن گرمی ہوئی گئی ہے۔ تے اج نا کرنے آں جی ولاگ شروع انشاءاللہ۔ تے جلنے آں جی اسلام گڑھ، تے کارگڑھ انشاءاللہ اپنے بھین بھراواں کی بازار نی دساں رونق، جمعرات عوام کیا کچھ کری رہی ہے، کیا کچھ نہیں رہی ہے۔ اس ٹائم موجود ہاں جی چکسواری، تے کسے نے جی رکشے چلی رہے، مین روڈ میرپور۔ کیا بات، چیک کرو جی۔ ہاں جی۔ السلام علیکم جی، کیا حال ہے؟ ٹھیک ہو ماڑے بھینا بھرا؟ خیریت جی، بچے جچے سارے ماڑے بھرا، مطلب دھیاں بھیناں سارے ٹھیک ٹھاک؟ تے سلام دئی اوڑیا۔ تے میں اتھے گیا تے ایک بندے ملیا تے میں کہیا بھینا بھرا نال سلام ہے تے گپ ماری گنا۔ تے ہور ٹھیک ہے، میں ہن اجازت چاہتا، مہربانی، تھینک یو۔ ہاں جی، میں یوٹیوب فیملی اس ٹائم آئی گئی جی اسلام گڑھ۔ تے بازار نی رونق چیک کری سکنے ہو، جمعرات ہے، ٹائم تقریباً کوئی 11 ٹائم ہے۔ اسلام گڑھ۔ اچھا جی، یہ جی اسلام گڑھ بازار نواں، تے اج پرانا ہی بازار دسنے آں، اسلام گڑھ نا جیہڑا پرانا بازار ہے۔ اچھا جی، اس ٹائم آئی گئے جی مین چوک نے اندر، تے اپنا جیہڑا نا اے نواں بازار ہے، تے ادھر جیہڑا نا کھبے ہتھے پر پرانا بازار ہے اسلام گڑھ نا۔ اے پرانا بازار ہے اسلام گڑھ نا، تو شروع ہوئی جانا۔ اے پرانا ہے۔ اے اسلام گڑھ نا پرانا بازار چیک کرو جی۔ پہلے تساں کی پرانا بازار دسیا سی، نواں بازار دسیا۔ کچھ پرانا کارگڑھ اسلام گڑھ، سوہنے سوہنے کوٹھیاں نے نال ہی بازار ہونا سی اے۔ اے مسجد قدیمی، بہت ہی پرانی ماشاءاللہ۔ گورا تتر۔ اے بولیا نہیں تو کیا نہیں؟ بولیا، بولیا جی۔ ہاں جی، میں یوٹیوب فیملی اس ٹائم موجود ہاں اسلام گڑھ، پرانا گراں، پرانا بازار۔ گڈی اساں کھلائی ہے تے باقی تکے گورے تتر، میں سوچیا دسی لاں اپنے بھین بھراواں کی۔ تے اس ٹائم والد صاحب موجود نے تے اے پرانا بازار ہے کارگر نا۔ تے اتھے مسجد تکی سکنے ہو۔ تے باقی تساں پرانا بازار دسنے آں انشاءاللہ۔ اے تکو جی پرانیاں عمارتاں، پرانا بازار اسلام گڑھ نا، کارگر نا۔ اے تکو۔ اے تکو پرانا کارگر۔ تکو اس ویلے نے گانڈے پے وے برانڈا اگے۔ اے تکو دروازے چیک کرو جی۔ باقی ادھر پکوڑے بنی رہے جی، چیک کرو جی۔ او جی، اس ٹائم جیہڑا نا جی پکوڑے سموسے بنی رہے جی، ماشاءاللہ چیک کرو جی، کیا بات ہے۔ اے السلام علیکم لالا، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت، صحت کیسی ہے؟ یہ کہڑا بازار ہے؟ اسلام گڑھ ہے جی، پرانا بازار۔ ٹھیک ہے جی، ماشاءاللہ جی۔ پرانا کارگر ہے جی، کتنا ٹائم ہوئی گیا اسی بنتے ہو؟ ہاں۔ کس دور نا؟ اچھا، اچھا، کافی پرانا ہے۔ تے کون، ٹھیک ہے، ٹھیک ہے۔ کم ٹھیک چلی رہیا ماشاءاللہ، ہے نی؟ پرانی دکان چیک کرو جی۔ تے باقی پکوڑے لبھی جانے۔ کس طرح کلو پکوڑے؟ تے سموسہ کتنے نا ہے؟ سادہ ہے؟ کتنے نا؟ 30 روپے نا۔ 25 روپے نا۔ او ماشاءاللہ جی، کیا بات ہے، ٹھیک ہے جی۔ یہ سارا کارگر بازار آ گیا۔ ہاں جی، مائی یوٹیوب فیملی، ایک گلیاں تکی سکنے ہو، ایک پرانا کارگر ہے، پرانیاں ساریاں گلیاں جیہڑیاں کارگر ہیں۔ اس گلی اساں آئے آں، اس گلی چ جیہڑا نا باہر نکلی جانا بندہ، اے مسجد ہے۔ تے اس ٹائم نماز ٹائم ہے، نماز پڑھی کنے پھر انشاءاللہ اپنے بھین بھرا دسنے آں جی کارگر نواں۔ باقی ادھر گلی ہے، مسجد ہے۔ ہاں جی، مائی یوٹیوب فیملی، اے اسلام گڑھ جیہڑا نواں بازار ہے، تے تکی سکنے ہو۔ اے روڈ ہے عام پل جیہڑا نا برج پر لگی جانی روڈ، باقی تے پٹرول پمپ ہے۔ اس بعد اے تکو جی عوام اپنی شاپنگ وغیرہ کری رہی ہے۔ اپنے کھائی پی رہی، عوام انجوائے کری رہی ہے۔ تکو باقی موسم، دھپ چڑھی ہوئی ہے، باقی تے نفیس بیکری بھی ہے وے۔ گرمی ہوئی ہے۔